اي سريدي، اي تون منهنجي ڳالهه مڃ. اي تون هاڻي ان گهر ۾ وڃ، ڪهڙو عزت سين رهندينء. اي ماسي، جيئن تون ٿي چئين نه، ائين آئون ڪونه ڪنديس. اي ڇورو جڙيو آهي نه، اي جام ٺاهوڪو آهي، اي توکي خوش رکندو آ. ماسي، تنهنجو مطلب آهي ته آئون ڀورل کان طلاق وٺي جڙي سان شادي ڪريان؟ اي ها ادي آئون ائين ئي ٿي چوان. اي منهنجو فيصلو غلط ڪونهي. جڙيو منهنجي ڀورل جي جتيء جهڙو به ڪونهي ماسي. تون بتال ته نه ٿي وئي آهين. آئون ٿي جڙي سان شادي ڪريان. اي بتال آئون ڪين تون ٿي آهين تون. اي آئون ته تنهنجي ڀلي لاء ٿي سوچان منهنجي مٺڙي ڌيء. ماسي تون دل ٽوڙڻ واري ڳالهه پئي ڪرين. اي دل ته تنهنجي جڙي سين به لڳي ويندي آ. اي تون ٿوري همت ڪر. اي باقي سڄو ڪم منهنجو آ نه. نه ماسي نه آئون ڪڏهن به ائين ڪونه ڪنديس ۽ جي تون مون کي وڌيڪ مجبور ڪيو نه ته آئون کوهه ۾ ٽپو ڏئي خودڪشي ڪري ڇڏينديس. اي اما تڪڙ ڪونهي تون منهنجي ڳالهه هينئين ۾ هنڊائي ڪجهه سوچ ڪر سوچ ڪر اي تنهنجو ئي ڀلو آ. مون سوچي ڇڏيو آهي ماسي، ائين قطعي ڪونه ٿيندو جيئن تون ٿي چئين. ۽ حساب ۾ سدائين گڙٻڙ. اي منشي! ها، پڄاڻو. تو هي چڱي ڪونه ڪئي آهي. اي ڇا چڱي ڪين ڪئي آهي، ها؟ تو مجيري ڪين اسان جي بي عزتي ڪرائي آهي منشي. اسين توکي بخش ڪين ڪنداسين منشي. اڙي ڪڄاڻو ڪندا مون کان، ها؟ آئون ڪو ڏجو آن ٿو ڪا؟ ها؟ تو ڪيڏا پلاند اسين ضرور وٺنداسين منشي. اي آن کي موڪل موڪل ها. اي آ منهنجو آڱوٺو وڍي ڇڏيان ها. اي تو جو دماغ خراب آهي ڪا؟ اي مجري نالي ائين ٿو چوين؟ اي نڀاڳا سلوڙا اي آئون مجري کي ڪين ٿو چوان. اي هيار جو چيو وري وري نڀاڳو مڃي ئي ڪين ٿو. اي مون توهان جي نالي پئي چيو هاسوڙا. هاڻ ڳالهه کي ڦيرو نه ڏي منشي، مجري کي ٿو گهٽ وڌ ڳالهائين. اي هائو هائو اهڙيون گهڻيون ڪندين هائو. اي هيار ته وڃي مجري کي سڻايون ته منشي توکي ٺٺيا پيو باسي. اي هلو هلو وڃي چئو مجري کي ته ٺٺا پيو باسي ڇا ڪندو مجري ها. وڏي چغل خوري تون ڪريندو. ها هل هل. توکي ڏسي لائينداسون. کڻي پٽ دماغ تان خراب هينئر. آهي. هل هل ڪر هل. دماغ خراب آهي. هل هل هل. منشي تو آڱوٺو ته باسين. هل هل هل. آئون مجري کي چوندوسانس. هاڻي هل هل مونکي ٿا ڏين دڙڪا مزري جا هه. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.